جنابِ آمنا صدقہ مبارک، جنابِ آمنا صدقہ مبارک، جنابِ آمنا صدقہ مبارک۔ ایسا نہیں، ذرا تصور کرو نا کہ حضور دی والدہ کریمہ دی بارگاہ وچ مبارکباد پیش کر رہے ہیں، اکھاں بند کر کے ذرا محبت دے نال جناب آمنا صدقہ مبارک، جناب آمنا صدقہ مبارک، جناب ہلا دیا جبریل ڈوری، ہلا دیا جبریل ڈوری، سنے خاتم گہوارا مبارک، سنے خاتم گہوارا مبارک، سنے خاتم گہوارا مبارک، جن نے جنہیں تاریخیاں نو دور کرنے، او کعبے پاک دا قبلہ مبارک، او کعبے پاک دا قبلہ مبارک، او کعبے فضل تینو، فضل تینو تینو تے دوجی آشیانو، سہارا حشر دے دن دا مبارک، سہارا حشر دے دن دا مبارک، شیر دے دن دا مبارک۔